بسم الله الرحمن ये अभी الرحيم. 50 तकरीबन सारे जमा कर आया तुम 50 तो भी नहीं करी दा जूम जी ख्वागम मेहमान راغلی دی مستر ایک منٹ صبر فرمان سے اور مستر عرفان سے تو ملک تنیم ملک صاحب السلام علیکم ملک صاحب سنگے فقیر بھائی السلام علیکم محمد لقمان السلام علیکم طول زماگی السلام علیکم اور لگ بھگ پکی السلام علیکم دا زنگ شوکت استاد اور داؤں اسپیشل دغه نه راوستې کوی جی مستر فاروق خان دواړو دا شیراز خان دی اور دا زندہ بکلم خود لقمان السلام علیکم عتیق الرحمن از واچنگ خوریا السلام علیکم محمد تاج از واچنگ ټول ته زما ډېر ډېر سلامونه د کټ سم دلتا ور کړو شو تا سر جی السلام علیکم تو کتلی ما دا ویل کټ سم دلتا ور کړو کور کې د کټ سم ور کړ کټ کې خزم فاروق سے خپل زو پارک مراولا پټه او پټه نه راځي اټو ته ټول غلی شو وته پته لګایو تا بیا ګورو جی راو چې فلاده دې په څو پر ټول غلی شو ملک ثناء الحق السلام علیکم ملک صاحب شوکت صاحب السلام علیکم شوکت خان صاحب شیر ہے کہیں شیر ہے کہیں پر گروپوں کے شیر کہیں زم شیرا سے دلی پلے نہ راغو او دار اس گیم کی لے گیا ہے ڈیر سٹڑے سٹڑے راغو کیا چیز ہے یہ دے زنگ دارو غم کرے جلک جلک پوتا دا بار بی کیو مخیم دام پا کیو دا پروگرام چالا طرف دا پروگرام جی زنگ دا شوکت رور طرف دے او من منو لے پروگرام کر دنگے پا کی عملو کتولو کی انوائیڈ کری ہو دا با گور بچی روز تو بسی صاحب کی روز تو با کالکولیٹر روز تو با کالکولیٹر
آصف خان السلام علیکم آصف بھائی سنگے ملک صاحب ڈیرہ مہربانی صدیق خان سنگے الگ رضوان چاہتے کلی کے رے راوا نے لوزی ڈیرہ مہربانی صدیق خان ڈیرہ مہربانی لگ بہت ویو دے سے اسکار مو تو خو او ہو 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 کاٹر پالیسی ہے پارش نہیں دا جتا تے ریکارڈنگ لگو لی کو فیس بک لائیو لائیو دے پس دا سخلا کو تی کبانو نمبر دے کبانو سو کو تمایان ہوئی او سو کو تے انگلش کی ہوئی فش الگ کے فش تے چائنیز ابھی کس ہوئی چبایا چبایا دانا پی کھایا داؤں گا جی پا رضوان صاحب السلام علیکم حد نرے روالو زبسا دلتا گاڑی مصر والار دیکھ سلائی ہوئے کدر شدر پسے نیما گھنٹے کے ان شاء اللہ درغلی کم کو روانے دغت اسلام آباد تک نہ وہ ہوئے زیرو فلم نو کو تو مات اس الی زما زیرو فلم راہ وہ ریلیز سب پتہ یہ پتہ نہ لگی نو وہ کا تو پتہ نہ لگی ڈنگ کی راج ہم نے دیکھا تھے ڈنگ کی راج کن لگی ڈنگ کی راج ہمارا ڈیر سرچ کو یار نہیں ملائے گی پنٹ باندھی کلر راغلے راغلے دے صحیح پرنٹ کے نا اور کیا چیک کرو وہ نہ کوئی جان ہے وہ پھلا زکہ زکہ نظر وا منا جو رضوانی کا نشو شروع کر اور کلا صبر کے زور کا میاں پگی کی دی کمان میں مال ہے رضوانی رضوان سے تو کھایا شوکت اے رات کھایا دار شوکت دار یار او گور رضوان اللہ شوکت خانو گلا گتو گور شوکت الگ گتو خاندا چے گورو بس بروکا تا زما خو ڈیری کی سی پاتی دی در روانے ما چتا و روان واز شوکت دا زون گرے رضوان خان شوکت پروگرام کڑے دے فرمان سی بلا بالکل او عرفان سی بلا ٹھیک شو چری روان چیری خو پیس پنڈے کے خستہ ملا ہوئی ملتا خونہ ملا ہوئی خیر رہی وہ ایک طرح ہی پریک تھا کیری دا والا کیری کی بیس منٹ لگی وہ سن جاتی ہوئی پانچ منٹ لگی پندرہ دے سے وہ ہو گئے اس پیٹرولو کے خان سن جے کے نہ دیں ترز وی السلام علیکم افضل خان سنگے دا میان بکل پخی گیار
زبورتا دا بهرین ویو خیما اینا غلل مخکار طول سپینا وورا دا دون پریواتر طول سین دا مورتا چشار اندر ازی سین سا وعلیکم سلام چرتا ہے دادا دغه کیو بهرین کیو سدارو کو سارا شاینٹون کیو اللہ کا دغس ہوئی رضوان فاروق محمود تو وای جی ٹری ٹو شو جی وی ٹری ٹو شو نہیں دی لگا رو نے پاتے دے ہاں ہاں سدے واورے دا لگو تے بیو آیا سو پاتے دے رضوان اللہ وچ دا پنڈے دے راجے نوں دان سر کھڑے رہی پیسے روڑا جیبوں وچ رڑک وی کنی کہہ دیا کمرہ روان نے کرایا بوہ ہاں ہم سر مالک ابزاد دس تے ہاں کرائی ودی رہی کی کرایا والا بولا کرایا ور لے کرو صرف تے ٹیلیفون تے جیل کرا ش کرایا پچھ رہا ہے باپ دادا غلا تکلیف نمبر کو کروں گا خوب شو خیر ہاں ہمارا کو شو کرا دادا کو تنہ ڈائریکٹ شو رکھتے کنا نو دا ویو کرن نوں بے پروزی رضوان خان پہ گن جوڑے ماں درخ کاری پس تر گورا تو رخ کاری زرتے مالک نہ سے نہ مالک سوکھ تو گورا مشر مالک دے چی بل پاس کی نو خام خا تو پہ انیشل سائن بیا خام خا کی میاں کو گرل تو لاشی بے وقت کھائی رضوان خان تھا ماشاء اللہ ماشاء اللہ رضوان مزید تا گورا رو رہا ہوں علم بچیا رضوان خود خراب کو سن شو کو رضوان نو سو کو یار پدا نصیب خبر ہے نو فاروق خبر نصیب نشتا دے نصیب خبر بعد موئے فاروق کو کل کل نصیب لاڑو ارباب روتا بل دی وار بیٹے من اور شاپ اور شزر شاپ سب کو سب کو لا مجا گربت کے سو ولا لا ادھر تم بیا روان چھو بار وہی دا والے مائل ہتا نصیب کے نو اور دے ساتھ اور تو رہ دو الا کبھی شوکا تا موبائل کے دا من مانو لا ٹائم ور کا ماما تو ویڑیا لگی شوکا ترا پاسا خیر چھ دا گرل کی دی گنہ بیا منڈو فرمان مروت از واچنگ ڈیر خا ڈیر خا تیور کدا بیا پیسہ لس پر اوڑی لس ڈیری ہاں لس ڈیری کے ساتھ سروی خونی
لس خون ډیره زیاته کی علاقه لس نه ګور کمی کی اته اته خو ما ویلې نو دا ویلا کم دی دا له مکه ویلا سیف الله روټه ډیره کوي اته ور کا زه خو روټه اډو خړې نه شم ما روزي ما ته کړې شپک بر حواله ما یو یو ډیر شی د ګور مکه ویې سم زای کی اے سحر به گرم کو کنه سره به کو ځه ځه نو زه چې بیګاره پښمنه کوم پراټه منه خوري کمې پراټه وا مار والا مار والا پراٹھا نہیں سہار ما اٹو لو کھڑ منے کنا بس داستان نصیب کیوا دی بازاری او کھڑ ما وا زمان نصیب کیڑ ون سیریس دا تسنگ جوڑے پیڑا دے دا خو بس پیڑا با جوڑا کی غوڑیو پکے مینس کی واچ پیڑا با یو بل نرامات کی اوگ دے بی کی او بیا بی گول کی بس کی بی دی سونا ٹائم ورکے کنا آغ عمر بدا پیڑا زبردست ہے رضوان خان گولا کنا یار زر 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 لاس وزی گور زر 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 لاس وزی گور بسم اللہ توکل تو اللہ پیش پوک شورا خیر سر مانے دا بسنگ ایک دو باسی نا نا آم دسی کر دا دا خوکی نور نرازی مکو مکو آگا بیا کچی گو رہے دسی ٹک تیا اس ٹک شو یار شوکت ذاته مستاز غوره خا استاذی د غدل تمنه ما سید مکو لگا غا خوراکه که شوکت بر راکه گند د ما یا خوراکه که بر ما می د سیدی ا بالکل سیدی صحیح و استاد استاد بل بل پیره کی دا کار کی کنه بس او غورا ها چیک کرو دې کړه خوش تر نه نور بغل نه دینم تیر ورکڑی کبلا بس روڑا کنا کی ورتو نا دا جی نوی ٹیکنالوجی دا او انجینئر صاحب السلام علیکم بصیر صاحب آن لائن شو انجینئر صاحب السلام علیکم زان زان لا ولین ان شاء الله د چکل راشه د خیر سره کنه تارم پروگرام کو انجینیر سیف غم مکوا او زان اغه جن د سیو د غروړه کنه اتوماتیک سیستم نی جنریټر و د پاره چې بس سوچ کی مرادی او جنریټر بخپړې لګي ٹھیک ده کنه اغه به هم دما کی نیته والا به رته یہ بھی رہتا ہے یہ دو رہتا ہے یہ رہتا ہے پاسے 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 جب پورا رکھتے اور زندہ باد زندہ باد انجینئر صاحب زندہ باد ڈیرا ڈیرا مہربانی تازوں میں عزت کو ان شاء اللہ دے پکی ہوئے بس مڑا اللہ دے کامیاب کا سر زم ڈٹور مسلمانوں اور اللہ دے شوکت لخیر سرا تبھی پروگرام برکت غیبی ثواب کی لخیر سرا یہ پارا کمانا
Wow, Nasir Wafa is watching. Nasir Sahib, assalamu alaikum. Nasir Sahib Sange. The Farooq Sahib de. And the Shokat Sahib de. Nasir Zonga. Zonga Nasir Sahib is watching. Dar al-Uzza. Nasir Sahib, assalamu alaikum. Roor me Sange. Oh, Balak Sahib, Bagur Umdalta. اس کو پاس لگا جھک دی دا ور سره او بچی جو چھ دل تبر رس دی گیا دا کپڑا دا ہن بہرین کی نو سا کور جھک دی بارے بارے وہ دا سره جی جان پہچان دے نہ دا وصل بیا پاسه بس پیوزی ورسو لگو کنو نو اولا ناصر ویا لکا اولا ناصر رو رسنگی وی پاسی اولو شوکت و فاروق خان ہوئی بھی سنگے میرا السلام علیکم سنگ خیر دی سلمان رو ڈیر مدباد موری دے آرا چلے پہ پیس بک نا سیو کرے نئے ناس او گاونڈی دیا مرو را گیرے دیم بارکش گیرے سر دیر خون کیا رو را دا رو را دام پہ مائی کی خلا خیر سر جی اور زلہ خیر سر لاڑم رو را ٹول دے دما درون سر آمونا اور بس ورزو پہ را خیر سر مالم راکے وہ شاٹنگ کے تراکے چوکھروں مجھے زمتے نا تراکے چیز فیس بک کی خوی خلق کو توخیم کنے شاٹنگ کھروں اس پر لیرہ سپیک نہیں اسے گوری آوا رہے تم گوری سوکے تیرہ شیبانہ کے گوری شاٹنگ راکے یہ تیرہ ٹول ارسا مالکی ارسا ستال آس کی مامے تو سا خورے شاٹنگا شاٹنگا نو سٹ کو تو واقع دانیم پہ کنا سٹ مالا شاٹنگا راکا سٹ نو خورے زخپل مینوالو تا دقا خیمہ شاٹنگا دانیم پہ کنا ناصر ہوئی شاٹنگا ہاں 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 ناصر تو خسا خوری ناصر تو خسا خوری سٹا شاٹنگا مات الگ شاٹنگی اخائی داوال رو را اکو رے
The tool to the Mardi is Salamuna Allah Aman.